اے نواں مرغا آندا پئے، لڳدے اڄ جیب گرم تھیسی۔ رک، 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 رک۔ کاپی لائٹر کتھاں ہے؟ کاپی لائٹر؟ اے ہے۔ وے اے کیا ہے؟ کاغذ ہے سئیں۔ وے میں کاپی لائٹر پچھیم۔ او کیا ہوندے؟ اچھا چھوڑ یار۔ اچھا ہیلمٹ کتھاں ہے تیݙا؟ ہیلمٹ؟ او کیا ہوندے؟ وے جیڑھا سر تے پویندے یار۔ او تاں ٹوپی پویندے۔ وے جیڑھا تہاݙی حفاظت کریندے۔ حفاظت تے سیکیورٹی گارڈ کریندے۔ پتہ نہیں کینجھے بندے کوں ٹکر ڳیاں، لڳدے کوں سمجھاوݨا پوسی۔ اے ݙیکھ، اے کیا ہے؟ اے تاں موبائل ہے۔ لڳدے ایں کنے کشا وصول نہیں تھیوݨی۔ اے تاں عقل کنے اندھا ہے یار۔ کجھ آکھے وے سئیں؟ کشا نہیں، کشا نہیں، چل، چل، ونڄ، ونڄ۔ اچھا، مہربانی سئیں۔ ایہو جیہاں پولیس والے کوں ݙیکھ تے لڳدے، اساں جیہاں چٹ تے اپلائی کرن نا پولیس وچ، او وی بھرتی تھی ویسن۔